بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں اج موجود ہاں تھنپا ڈڈیال علاقے، جیہڑا نا ڈڈیال سوں جیہڑا 7 سوں 8 کلومیٹر نی مسافت پر ہے۔ اور تساں کی جیہڑا ماڑے پچھے نظر اچھنی پیا او ہے دربار، جیہڑی ہے نا اس پانیاں سوں متاثر ہے۔ اس نے اگے پانی، پچھے پانی، دائیں پانی اور بائیں پانی، تساں کی پانی پانی نظر اچھنا سی۔ چوں طرفوں جیہڑی ہے نا پانیاں گھیری ہوئی ہے۔ تے کافی جیہڑا نا اس نال جیہڑا تھنپا نا علاقہ وی متاثر ہویا ہے اس ڈیم نی وجہ سوں۔ تے تساں کی نظر اچھنا ہوسی ہے کہ جیہڑا نا دربار نا جیہڑا پینٹ وغیرہ جیہڑا کافی اتریا ہے، پر دربار دکھنے وچ جیہڑی ہے نا کافی جیہڑی ہے نا متاثر نہیں لگنی ہے، پر پھر جیہڑا نا اے جیہڑا ڈیم نا جیہڑا پانی ہے نا او لتھا ہے۔ تے اس وجہ سے جیہڑا نا اے جیہڑی ہے نا دربار پانیاں سوں باہر ہے۔ تے اس وجہ جیہڑا نا نال تساں تکی سکنے ہو کہ جیہڑا اس پر کم جیہڑا بہوں ہی خوبصورت ہویا ہے۔ اپر تساں اس نے گنبد پر جیہڑا نظر اچھنا ہوسی ہے، یا اللہ یا محمد، بہوں ہی خوبصورت انداز نال لکھیا ہویا ہے۔ تو اس علاوہ جیہڑا تساں ذخیرہ جیہڑا اچھنا پیا نظر پانیاں نا، اے کوئی سمندر وغیرہ نہیں ہے، اے منگلا ڈیم ہے، جیہڑا ڈڈیال اور ضلع میرپور، جیہڑا پورے ضلع مطلب میرپور پر لگا ہے۔ تے اس وچ جیہڑا کافی جیہڑا ہے نا علاقہ متاثر ہوئے۔ اس تو بعد جیہڑیاں قبراں تساں کی نظر اچھنیاں پئیاں، کافی متاثر ہوئیاں۔ اس تو علاوہ جیہڑا تساں کی نظر ادھر اچھنیاں پئیاں سن، او وچ جیہڑیاں نشانات جیہڑے نظر اچھنے پئے، او قبراں نے ہی ہے۔ اس تو علاوہ جیہڑیاں قبراں تساں کی نئیاں نظر اچھنیاں، نئیاں قبراں نہیں ہے کہ انہاں کی ریپیئرنگ وغیرہ ہوئی ہے۔ تے اس وجہ سے جیہڑیاں اے قبراں سلامت ہیاں، نہیں تے انہاں نے کئی ایسیاں قبراں ہیاں، اساں پچھلے دناں ہی آئے آں، او مطلب زمین بوس ہوئی گئی، مطلب زمین نے اندر جیہڑیاں نا چلی گئیاں، پتہ ہی نہیں چلنا پیا کہ اتھے قبراں وی ہے سن۔ تے اے جیہڑیاں قبراں انہاں پر جیہڑا نا کوئی دوبارہ کم کیتا گیا، ریپیئرنگ کیتی گئی، تے اس وجہ سے جیہڑیاں نا محفوظ نہیں ہوئیاں۔ بھائی صاحب، اے کیہڑا دریا آ؟ او اتھے وچ پانی کھلدا۔ اے تساں مائک کیمرے کی لایا سا؟ جی، میں ہن موجود ہاں اک قبرستان ہی۔ تساں کی پچھے جیہڑا ماڑے نظر اچھنیاں ہوسن قبراں وی، تے جیہڑیاں پانیاں نے اندر ہی آں، کافی مطلب جیہڑا تساں کی مطلب نظر اچھنا ہوسن جیہڑیاں قبراں جیہڑیاں نا، انہاں نیاں اٹاں جیہڑیاں اکھڑیاں ہوئیاں۔ تے جیہڑیاں نا، اس تو علاوہ ادھر تساں تکی سکنے جیہڑیاں مطلب انہاں نیاں دیواراں وغیرہ جیہڑیاں چڑھیاں ہوسن سائیڈاں، محفوظی واسطے جیہڑیاں نا، او وی جیہڑیاں نا ٹٹھیاں ہوئیاں۔ تے اس تساں محاورہ سنتا ہی ہوسی ہے، کچھ پانے واسطے کچھ کھونا پینا ہے۔ تے اساں بجلی تے پائی ہے، پر اساں جیہڑا آباؤ اجداد نیاں جیہڑیاں قبراں نی قربانی دینی پئی ہے، تب جائی تے اساں جیہڑی بجلی حاصل ہوئی ہے۔ اس تو علاوہ تساں تکی سکنے پانیاں نے اندر جیہڑا ہے نا، گندم نی فصل وی جیہڑی ہے، او اس بار بہوں آئی سی، لوکاں نا کافی نقصان ہویا ہے۔ جیہڑا کافی فصلاں اندر آئیاں، اے تاں چلو گندم جیہڑی ہے او کٹی ہوئی ہے۔ اس تو جا بنا ایریا ہے نا کافی، اس تو بن اتھا جیہڑیاں کافی جیہڑیاں فصلاں تباہ ہوئیاں سن۔ تے ماڑی اج نی ویڈیو اتنی ہی سی ہے۔ تے اس نال میں جیہڑا چاہساں اجازت، خدا حافظ۔ دنیا کے جی، السلام علیکم۔ او چلو، اپنے کتے سے ادھا گھنٹہ پونا ہوئی گیا، کتے سے میں فون کراں۔ لبھیاں؟ چلو۔ چلو۔ اے او بندہ ایک پچھنا سی نا، میں مکی ہن میٹراں شیٹراں دا کونی پتہ تے نہ ٹائمیں پتہ ہے، جانے رہے ہیں۔ چلو ٹھیک۔ سارے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو۔ ہاں جی، تے فی الحال موجود ہاں اساں راشد صاحب ہوراں نال۔ راشد صاحب، کیہڑی جگہ ہے؟ ہاں جی، تے فی الحال موجود ہاں اساں تھنپال ڈیم نے کنارے۔ ساگر صاحب ہور جناب جیہڑے انہاں نی ویڈیو بنانے واسطے آئے سے اساں، تے نال ہی اساں فیر چیک کیتا ہے کہ قبرستان سا۔ فی الحال چیک کری کنو، پانی نے اندر ہے۔ منگلا ڈیم نا کنارہ ہی ہے۔ تے راشد صاحب، کیہڑی جگہ؟ تھنپال بائی رہے نا، تے پچھے چکسواری وی تساں کی نظر آئی رہیا ہوسی، اسلام گڑھ وی نظر آئی رہیا ہوسی، تے میرپور۔